جن جي قرآن سفارش ڪري، جن جي رمضان المبارڪ جو روزو سفارش ڪري، 14 ٻانهن يا ٻانهين جي لاء جنت جا اٺ ئي در کلي ويندا. بلند آواز سان. ۽ قيام جو دردناڪ منظر آ. اوهان اسان آخرت وساري چڪا آهيون، پر سمورا چئو ته قرآن سچو آ، قيام جو ڏينهن ٿيندو ضرور. چئو وڏي آواز سان. جي لاء قرآن ۾ فرمائين، او قيام جو دردناڪ ڏهاڙو، يوم يفر المرء من اخيه. وامه وابيه وصاحبته وبنيه. چئو ته وڃي ته قرآن سچو آ. وڏي آواز سان چئو ته قرآن سچو آ. جڏهن الله جو قرآن ٿو چئي، اهو قيام جو دردناڪ منظر هوندو جو قرآن ٿو چئي ته ڀاء ڀاء مان بيزار، اولاد به اما مان بيزار، ابو مان اولاد مان بيزار، زال مڙس مان بيزار، مڙس زال مان بيزار. لا تزر وازرة وزر اخريٰ. قرآن ٿو چئي ان ڏيهاڙي ڪوئي ڪنهن جو بار کڻي نه سگهندو. هي نهاريو مون ڏي. جڏهن الله جو قرآن ٿو چئي ته ڌوڏي ويندي زمين. هن زمين کي به روز محشر جي ڏهاڙي، قيام جي ڏهاڙي رب جو ڌوڏي ڇڏيندو. اذا زلزلت الارض زلزالها. واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بأن ربك اوحى لها. چئو ته قرآن سچو آ. قرآن تنهنجي زمين کي رب ڌوڏيندو. هي نهاري مون ڏي. زمين لڪل خزانا ظاهر ڪندي. سون جا ڍير هوندا. چانديء جا ڍير هوندا. دنيا جا ڍير هوندا. ڪير کڻڻ وارو ته نه هوندو پر ڪير نهارڻ وارو به نه هوندو. قرآن موجب ان ڏينهن زمين خبرون بيان ڪندي. هڪ هڪ ماڻهوء تي زمين گواهه بڻبي. ماڻهو چوندا ڇا ٿيو آ زمين کي جو زمين پئي ڳالهائي. قرآن موجب زمين پنهنجي مرضيء سان نه ڳالهائيندي بأن ربک اوحيٰ لها. رب انهي زمين کان ڳالهرائيندو. پوء جتي زمين ڳالهائي، قرآن تنهنجي زبان تي مهر لڳندي، ماڻهن جا هٿ پير به ڳالهائيندا. چئو ته قرآن سچو آ. وڏي آواز سان. قرآن جي اليوم نختم علي افواههم. چئو ته قرآن سچو آ. وتڪلمنا ايديهم. سبحان الله جو حال ڪونهي. هيڏو دل جي درد سان ڳالهايان پر سبحان الله جو حال ڪونهي. اڃا بلند آواز سان. اڃا بلند آواز سان. ٿڪجي ته ناهيو نه پيا؟ جي ٿڪل هجو ته ڀلا دعا گهرون هٿ کڻون وڏي آواز سان. الله ڳوٺ به ايڏو پري اٿو، ايڏا هن ڳوٺ کي رستا وڪڙ اسرائيل کان لڪا ويٺا آهن رڪشا. سمجهو سبحان الله. اليوم نختم علي افواههم وتڪلمنا ايديهم وتشهد ارجلهم بما ڪانوا يڪسبون. مان هن کي ٿورو کول هلڪو معمولي کوليس. سمجهو سبحان الله. الله جو قرآن ٿو چئي ته ماڻهن جا عضوا ڳالهائيندا، هٿ ڳالهائيندا، پير. الله اڪبر اهو قيامت جو دردناڪ منظر آهي. او جي نياڻي قرآن ٿو چئي هزارن سالن جا مري ويل. اسرافيل صور ڦوڪيندو. ونفخ في الصور فاذا هم من الاجداث الي ربهم ينسلون. آواز ڏئي ڇڏي گهٽائي نه آواز بس هڪڙو ئي ڏئي ڇڏي هاڻي جيڪو ڏنو اٿئي بس اهو ئي ڏئي ڇڏي. ڏاڏي جو سبحان الله. اسرافيل صور ڦوڪيندو. قرآن جي مئا مقامن مان اٿندا. قرآن جو رڙيون ڪري چوندا قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا. اسان ته ويل ٿي ويو جو ستل آسين آرام جي جاين تي ڪنهن اٿاريو آ. گناهن جي ڪري قبر جي ڀيڙ هلندين. گناهن جي ڪري قبر جو عذاب هلندو. پر اهو عذاب ڏسڻ ۾ نه ايندو. قيامت جو دردناڪ منظر هو. ٿي نظر ڪري چوندا، اسان کي آرام جي جاين تان ڪنهن اٿاريو آ؟ آواز ايندو، هذا هذا ما وعد الرحمٰن وصدق المرسلون. ڇو ته قرآن سچو آ. رب فرمايو، نه مڃڻ وارؤ! اڄ ڏسو مان رب جي قيامت ڪيتري توهان دنيا ۾ مذاقون ڪيون ته قيامت نه ايندي. اڄ اهو دردناڪ ڏهاڙو آ قيامت جو جنهن کي اوهان ڪوڙو ڪيو. ڇو ته قرآن سچو آ. وڏي آواز سان. حق انصاف جي ڪرسيء تي رب پاڻ هوندو. هي نهار منهنجو. الله جي قدرت واري زبان مان اعلان ايندو اين الجبارون. ڪاڏي ويا دنيا ۾ جبر ڪري هلڻ وارا. اين المتڪبرون. او ڪاڏي ويا دنيا ۾ تڪبر ڪري هلڻ وارا. لمن الملڪ اليوم. اڄ ڪنهن جي بادشاهي آ؟ ڪوئي جواب نه ڏيندو. رب پاڻ جواب ڏيندي فرمائيندو لله الواحد القهار. اڄ مان واحد القهار جي بادشاهي آ. حق انصاف جي ڪرسي تي رب پاڻ هوندو. جنهن نياري قرآن ٿو چئي يوم يقوم الناس لرب العالمين. ماڻهو ڊوڙندا پالڻهار ڏي. هوڏي آدم عليه السلام کان ويندي جيڪي به انسان سڀ جو الله جي حضور ۾ حاضر ٿيندا. سڀ الله جي حضور ۾ حاضر ٿيندا. حق انصاف جي ڪرسي تي ڪير هوندو؟ الله. هي نياري الله جو حڪم ٿيندو، ملائڪو جي رب جهنم کي آڻيو. 70,000 لغام هوندا جهنم کي. گهڻا؟ 70,000 لغام، 70,000 واجهه، 70,000 سنگهرون جهنم کي آڻيو. جهنم جي هڪ هڪ واجهه کي، جهنم جي هڪ هڪ لغام کي ڇڪڻ وارا. 70 70,000 ملائڪ هوندا. 70 70,000 جهنم عذاب جو مرڪز آ. قرآن ٿو چئي انها ساعت مستقرا و مقاما. منهنجا پيغمبر چوين ته بڇڙي ۾ بڇڙي جاء جهنم آ. جهنم ۾ راحت ناهي، جهنم ۾ سڪون ناهي. هو جهنم گجندو ايندو، رڙندو ايندو، او الله! مون سان واعدو ڪئي هي توکي ڀريندس، يهودين سان، نصارن سان، ڪافرن سان، بي دينن سان، قاتلن سان، ڏوهارين سان، ظالمن سان. الله فرمائي مان سچو آهيان، منهنجو واعدو به سچو آهي. بيدرغ الله جو قرآن ٿو چئي وازلفت الجنة للمتقين. هڪ طرف گنهگارن لاء جهنم ته ٻئي طرف وري نيڪوڪارن جي لاء، متقين جي لاء قرآن ٿو چئي ته جنت هوندي. جهنم جي مٿئون پلصراط وڇائي ويندي. جيڪو رستو وار کان سنئون تلوار کان تکو، جنهن رستي سان گذر سڀ ڪنهن جو ٿئي. اي نياريون هڪڙا وڍجي ٽڪجي وڃي جهنم ۾ ڪرندا، سامهون خدا جي جنت اٿو. سڀ چئو سبحان الله. اي نياريون ڏي. اهو دردناڪ منظر هوندو، نفسانفسي جو عالم هوندو. آدم عليه السلام جي زبان تي به هوندي نفسانفسي. نوح نبي به چوندو نفسي نفسي. عيسيٰ پيغمبر به چوندو نفسي نفسي. سليمان نبي به چوندو نفسي نفسي. ابراهيم نبي به چوندو نفسي نفسي. قربان وڃان حضور جي شان تان جو قيام جي ڏهاڙي منهنجو دلبر نبي هي نهاري مڙي مبارڪ مبارڪ زبان سان چوندو يا رب امتي يا رب امتي يا رب امتي وڏي آواز سان هي نهاري مڙي دردناڪ منظر اهڙو هوندو پيء جي نيڪي گهٽندي ته پٽ نه ڏيندس. پٽ جي نيڪي گهٽندي ته پيء نه ڏيندو. ماء جي نيڪي گهٽندي ته نياڻي نه ڏيندي. نياڻيء جي نيڪي گهٽندي ته امان نه ڏيندي. استاد جي نيڪي گهٽندي ته شاگرد نه ڏيندو. جي شاگرد جي نيڪي گهٽندي ته استاد نه ڏيندو. مرشد جي نيڪي گهٽندي ته مريد نه ڏيندو. مريد جي نيڪي گهٽندي ته مرشد نه ڏيندو. هر ڪو نفسانفسيء جي حال ۾ هوندو. هي ڏهاڙو مڙي اهو دردناڪ ڏهاڙو هوندو. منهنجي سائين فرمايو ته ميدان محشر وارا چوندا هلو ته ڀيڙ ڪري آدم عليه السلام وڃي هلون جيڪو مڙني جو ڏاڏو آ مڙني جو ابو آ. ميدان محشر وارا ميڙ ڪري حضرت آدم سائين ڏيندا. حضرت آدم کي چوندا ڏاڏا سائين ابا سائين اسان جو مڙني جو ابو اسان اوهان جي اولاد جو رٺل رڳو پرچائي ڏي. آدم عليه السلام چوندو منهنجي ڀيڻي ڪونهي. وڃي نوح نبيء کي ڳوليو. وري هزار سال نبي نوح کي ڳوليندا. نوح نبي چوندو منهنجي ڀيڻي ڪونهي. اڄ الله جلال ۾ آ. منهنجي اکين جي آڏو ٻچڙي ڪنعان ڪوتا کاڌا. نبي هجڻ جي باوجود مان الله جي قرض کان مان نبي نوح پٽ ڇڏائي نه سگهيس. الله منهنجي اکين جي آڏو ويٺي ڪنعان غوطا کاڌا. مان خدا جي پڪڙ مان پٽ ڇڏائي نه سگهيس. اوهان کي ڪيئن بچائي سگهندس؟ منهنجي ڀيڻي ڪونهي. وڃو، حضرت موسيٰ نبي کي وڃي ڳوليو. وري هزار ورهيه حضرت موسيٰ نبي کي ڳوليندا. هيڏي آري ڳوليو. الله جي نبي کي چوندا، موسيٰ! تون اها هستي جنهن کي رب ڪليم الله بنايو. وڏي آواز سان. قرآن ۾ چئي ٿو، وڪلم الله. وڪلم الله موسيٰ تڪليما. جبل طور تي رب توکي گهرائيندو هو، رب پاڻ ڳالهائيندو هو. تون رب کي چيو جلال وٽ آيا. رٺل رب پرچائي ڏي، موسيٰ نبي چوندو منهنجي ڀلي ڪونهي. الله اهو قيامت جو منظر. وڃو وڃي ابراهيم نبيء کي ڳوليو. وري ابراهيم نبي وٽ ميڙ ٿي نه تو الله جو دوست نبي. او ابراهيم! الله ڪريم توکي پنهنجو دوست بڻايو. واتخذ الله ابراهيم خليلا. تو الله جو دوست نبي، تو رب کي چيو ته جلال وٽ آهيان. ڪاوڙ ختم ڪري ابراهيم نبي چيو ته منهنجي ڀيڙي ڪونهي. وڃو وري حضرت سليمان نبي کي لهو. سليمان پيغمبر وٽ ايندا، اسحاق سائين ڏي ايندا، اسماعيل سائين ڏي، حضرت عيسيٰ نبي ڏي ايندا. تون رب کي چئو. عيسيٰ نبي چوندو منهنجي ڀيڻي ڪونهي. اڙ جي رب کي. الله اڙي واهه عيسيٰ نبي تنهنجا لفظ. اڄ رب سائين کي منائيندو ته ربي محمد ڪريم منائيندو هلو ته ميڙ ڪري حضور جي دروازي تي هلون. سمجهو سبحان الله اسان جو ڪنڌار نبي اسان جو شفادار نبي هي رمضان مليو محمد جي صدقي قرآن مليو ايمان مليو محمد جي صدقي ليلة القدر جي رات ملي محمد جي صدقي هي راتيون ڏينهن مليون هوائيون مليون محمد جي صدقي هي مسجدون مدرسا مليا محمد جي صدقي پر سمورا جو رب رحمان مليو محمد جي صدقي وڏي آواز سان الله جو محبوب نبي ڀيڻ ڪري حضرت عيسيٰ عليه السلام وٽ ايندا، عيسيٰ نبي چوندو هلو ته ربي محمد ڪريم جي دروازي تي هلون، اڄ رب کي منائيندو ته حضور منائيندو. وڏي آواز سان چيو سبحان الله. منهنجي حضور جي دروازي تي ايندا، منهنجو سائين ايندو، الله جي آڏو سجدو ڪندو، سو سجدو ڪلاڪ جو نه هوندو، 70 راتيون منهنجو حضور هڪڙي سجدي ۾ هوندو، حضور روئندو پيو، عرش وارو چوندو منهنجا سهڻا نبي سر مبارڪ هٿ مٿي ڪيو، منهنجا حبيب، عرش واري کي منهنجو حضور چوندو رب! تو وعدو ڪيو هو ولسوف يعطيک ربک فترضيٰ. اڃا وڏي آواز سان، اڃا بلند آواز سان. الله تو وعدو ڪيو هو اي محمد مان رب توکي راضي ڪندس. اڄ قيامت جو منظر آ، اڄ هر جي هر جيء کان بيزار آ، مان محمد تڏهن راضي ٿيندس جڏهن هي منهنجي امت جنت ڏي رواني ٿيندي. وڏي آواز سان عرش وارو چوندو منهنجا حضور مان رب سچو آ، منهنجو واعدو به سچو. وڏي آواز سان. او منهنجا سهڻا نبي! شفاعت اوهان ڪيو ته منظور مان ڪيان. وڏي آواز سان، بلند آواز سان، حضور به شفاعت ڪندو. الله! اي منهنجا رب هن جوان پنهنجي چهري تي منهنجو نوراني پاڪ سنت رکائي. اي منهنجا رب سر تي پٽڪو ٻڌئي. تنهنجي درن جي خدمت ڪري آيو، مسجد و مدرسن جي خدمت ڪري آيو، جنهن جي حضور شفاعت ڪري، ان لاء به جو جنت آ، ٻين جي وري منهنجي سائين فرمايو رب جو قرآن سفارش ڪندو. سمجهو سبحان الله حضور جي شفاعت ڇا ٿو سمجهين؟ وري جن جي محمد رسول الله سفارش ڪري، جن جي الله جو ڪلام، ڪلام الله سفارش ڪري، چيو انهن جا ٻيڙا ئي پار. ڏاڍي چيو سبحان الله. ڇا چوندو قرآن؟ اي منهنجا الله! منهنجا رب دنيا ۾ نه سرديء تي نظر ڪئي نه گرميء تي. اي منهنجا رب عظيم راتن تي نظر ڪندو هو نه ڏينهن تي. راتن جو راتيون ڏينهن جا ڏينهن هو. سفر ۾ هوندو هو يا گهر ۾ هو يا الله تنهنجي گهر ۾ هو. هو قرآن جي تلاوت ڪندو هو. نماز عشاء باجماعت پڙهي ايسين بستري تي نه ايندو هو جيسين سورة الملڪ جي تلاوت نه ڪندو هو تبارڪ الذي بيده الملڪ. سائين عبدالله عاجز چيو ته اهي رخشاني صاحب ڳالهين وارا ناهن. هن رخشاني صاحبن کي قرآن ٻڌاء. وڏي آواز سان چيو سبحان الله. چئو ته قرآن مؤمن کي وڻندو آ. بلند آواز سان. بيتن سان، دوهيڙن سان، قصيدن سان، مذاقن سان ايمان ناهي وڌندو. ايمان جو قرآن ٻڌڻ سان وڌندو آ. الله اڪبر هاڻ هن شيخ احمد کي سائين جن جي زيارت ٿي. شيخ احمد الله جو ٻانهو آ بزرگ مديني شريف جو آ. پوء ان ويچاري اهو خواب پرچن جي ذريعي لکائي دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين پهچايو. شيخ احمد کي حضور جي زيارت ٿي شيخ احمد. شيخ احمد ٿو چوي مان خواب ڏٺم. مان خواب ۾ مديني واري سائين جو ديدار ڪيم پر منهنجو حضور روئندي نظر آيو. پاڻ فرمايائين شيخ احمد امت ڏي پيغام پهچاء جو منهنجي امت قرآن ڇڏي ڏنو آ. منهنجي امت. نماز ڇڏي ڏني آ، منهنجي امتيان پوتي بندو ڇڏي ڏنو آ، شيخ احمد مان عربي محمد ڪريم امت جي لاء ٿو روئان، منهنجي امت تائين پيغام پهچاء ته قرآن جي تلاوت ڪن، رمضان جي عزت به ڪن، نماز جي پابندي ڪن، پوتي پردي ۾ رهن، قيامت قريب آ، منهنجي حضور روئي. امت ڏي پيغام موڪليو آ جيڪي حضور جا ديوانا هو، حضور جا پتنگ ۽ پروانا هو، حضور ۾ شفاعت جو اميدار، اڄ الله جي گهر ۾ ڀلاري مهيني ۾ ڀلاري رات ۾ وعدو ڪيو نه قرآن ڇڏينداسين نه نماز ڇڏينداسين پنهنجي نياڻين کي پوتي پردو ڪرائينداسين. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفيٰ عظمت قرآن نعري تڪبير. الله قرآن سفارش ڪندو. اي منهنجا رب مان تنهنجي قرآن جي سورة الملڪ آهيان. اڃا وڏي آواز سان سبحان الله چوندو جي انجڻ تتي ته رخشاني ٺڪاء ڪڍائيندومانو. اڃا وڏي آواز سان ڀاڻي وا حافظ اسان جو اقبال صاحب عزيز به اٿم. حافظ اقبال صاحب جن لاء سي ايمان عمر عمل ۾ برڪتون عطا ڪر فرمائي. هوائون به پيون هلن قرآن به رحمت رب جي رحمت جي هوا به هليو ٿي. مان پهرين آيس پريشان ٿي ويس. منهنجو هڪڙو ته هيڏو ڏکيو سفر ۽ ٻيو ماڻهو ايندا ڪيئن ڏس ڪيئن هن چيو جوان چيو عبدالله جو چيزين صبر ڪري ويهي رهو انشاء الله مسجد ڀرجي ويندي. هن جوان کي به سلام آ ميسينجر جي ذريعي جلسو هڪڙن جو ڌڻين کي پريشاني ڪونهي. هي ويچارو جوان پنهنجا ڪرايا پنهنجا خرچ ڪري عالمن کان تاريخ انهن جا انتظار وري انهن کي پروگرام تي پهچائڻ پروگرام ڪرائڻ وري انهن ويچارن کي الوداع چوڻ خدا جو قسم کڻي ٿو چوان هن جوان جون به وڏيون قربانيون اٿن. وڏي آواز سان چيو سبحان الله هن جوان جون قربانيون آهن. ۽ قدر ڪرڻ قدر واري ماڻهو جو ڪم آهي. باقي جيڪي لوهه ڪٽين لوهار انهن کي ڪهڙو قدر سون جو. چئو ته قدر وارن جو قدر ڪنداسين. وڏي آواز سان چيو. هڪڙي دفعي پڇيومانس، ويٺو آ مسجد ۾ پڇي ڏسوس. هيء منهنجي خوشامد ڪونهي، مان الله جي رضا خاطر عرض ٿو رکان. منهنجو ڀلا تون جيڪي اشتهار هي ميسيج هلائين. ابا بيلنس ناهي ته ميسيج ويندا؟ نه سائين. ڪال ويندي؟ نه سائين. اسان جا وڏڙا چوندا ها ته ڀاء ڪو وقت اهڙو ايندو جو ڳالهائڻ به پئسن جو، اهو وقت به آيو. ڳالهائڻ پئسن جو ٿي ويو. منهنجي ڀلا ڏي خبر خدمت جماعت جي، چيسين مان الله جي رضا خاطر ڪندو آهيان. وڏي آواز سان سائيڪل موٽر تي چڙهي تيل ساڙي ها سائين. شابس آهي هن جوان کي، ڏاڏي جو سبحان الله. وڏي سائين فرمايو، قيامت جي ڏهاڙي سورة البقره، سورة آل عمران، سورة الرحمان، سورة ياسين، سورة ملڪ سفارش ڪندي. سورة ملڪ هي هي روشني آ. هي سيور ٿا ٻرن بلب، سڄو مسجد جو هال روشن، ڪمرو روشن، سورة. ملڪ جو قبر جو سيور آ. عزيز قريب دفن ڪري ويندا، جي سورة الملڪ عشاء کان پوء تلاوت ڪندڙ آ، سورة الملڪ سان پيار آ ته تنهنجي قبر ۾ اچڻ کان پوء عزيز قريب هليا ويا، مٽي ورائي هيڏي هاريو مڙي سورة الملڪ قبر ۾ روشني ڪري ايندئي. وڏي آواز سان جيڪي ٿڪجي پيا ڏاڏي چيو سبحان الله. ٿڪل به سڀ آهيو. تبارڪ الذي بيده الملڪ وڏي آواز سان هاڻي ڄڻ به منهنجي آستي تپندي ٿي وڃي پر سبحان الله چئو. تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير. وڏي آواز سان سورة الملڪ ايسين بستري تي نه ايندو هو جيسين سورة الملڪ جي تلاوت نه ڪندو هو. هي ڏهاڙي منهنجي قيامت جي ڏهاڙي سورة الملڪ به الله سان حجت ڪندي. وڏي آواز سان. سورة الرحمان به الله سان حجت ڪندي. اي منهنجا الله! الله مان سورة رحمان هان، الرحمان علم القرآن خلق الانسان علمه البيان. اڃا وڏي آواز سان جن کي قرآن وڻي ٻئي ته کڻي چئو سبحان الله. خواجه سائين فرمايو سورة البقره، سورة آل عمران، سورة الرحمان، سورة ياسين، سورة الملڪ الله سان حجت ڪنديون. اي منهنجا الله! ايسين بستري تي نه ايندو هو، جيسين سورة الملڪ جي تلاوت نه ڪندو هو. اي منهنجا الله! اي منهنجا رب! نماز فجر پڙهي، ڪڏهن ياسين جي تلاوت، ڪڏهن رحمان جي تلاوت. اي منهنجا الله! يا اسان کي قرآن مان ڪڍي ڇڏ يا سفارش منظور ٿئي، پنهنجي پتني پروار کي جنت جي باغن ۾ پهچايونس. الله فرمائيندو، مان الله توهان کي پنهنجي ڪلام مان نٿو ڪڍان، توهان جي سفارش منظور آ. وڏي آواز سان چئو سبحان الله. اڃا بلند آواز سان هڪڙن جي قرآن سفارش ڪري ۽ قرآن چيو وڏي هستي آ. قرآن مذاق نه سمجهجانء، هي جهان ايستائين بيٺو آ جيسين دنيا ۾ قرآن آ. هي نهاري مون ڏي، قرآن ويو، ڪا شيء جو دنيا ۾ نه رهندي. ڪيترا واقعا ٻڌائي ڪهڙا واقعا ٻڌائجن، ڪافي قرآن جا واقعا آهن. هي نهاري مون ڏي، هيڏي دوست پيا ڏسن، گهر کي باهه لڳي ڳوٺ کي، هاڻي جيئن نيٽ تي به آيو، لڳي جو باهه. گهر سڙي ويو. ٻڪريون به چٽ، مينهون به چٽ، چي مايون مرد روئن پيا. پوء جيڪي اندر، انهن کي چيم ڀلا اندر جيڪي ٽپڙ بچيا هجن اهو ته سامان ٻاهر ڪڍو، هي جو ڏياريون ڪا شيء نه بچي آ، قرآن جيئن آهي تيئن رکيو. وڏي آواز سان قرآن جيئن آهي تيئن رکيو آ. انشاء الله جيڪي قرآن جي ويجهو ايندا اهي به جهنم جي باهه کان بچي ويندا. وڏي آواز سان ڇو ته قرآن رحمت آ، قرآن شفا اٿو، قرآن برڪت آ، سمجهو سبحان الله. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. چيو ته قرآن رحمت به آ جو قرآن شفا به آ. اڃا وڏي آواز سان چئو، جيڪي رحمت کپي، جيڪي شفا کپي، جيڪي برڪت کپي، اهو الله جو قرآن ڏئي ڇڏي. هي اسان جا دوست مغيري صاحب، بيگ محمد مغيري جي ڳوٺ وارا، اتي جو واقعو ٿيو، اڄ به ويچارا جيئرا اٿو، عبدالمجيد وڃي پڇا ڪيو، ڪڻڪ کي باهه لڳي. ڪڻڪ کي باهه لڳي. چي مولانا اسان غريب هڪ ڳوٺ تي قرض. چي مولانا اسان ڪاڏي وڃون ڪڻڪ نه پئي سڙي اسان جون دليون پئي سڙيون جانيون پئي سڙيون. چي مولانا الله جو قرآن مسجد مان کڻي هيء باهه ۾ پيو وڃان. هوڏي رڙيون پيا ڪن عزيز عبدالمجيد ڇا پيو ڪري؟ چي مولانا قرآن کڻي باهه ۾ پيو وڃان. هوڏي مدرسي جا طالب ٻني تي پياريم، هڪڙا قرآن جي تلاوت پيا ڪن، مان قرآن کڻي باهه ڏي پيو وڃان. ٻئي اڏ تي ڪاني ۾ جهرڪيء جو آکيرو هو، جيڪا ٻچڙن جي مٿان ويٺي اکين مان پاڻي جي نار پئي وهائي. چي مولانا قرآن کڻي باهه ۾ پيو وڃان، خدا جو قسم باهه پوئتي هٽندي پئي وڃي. سمجهو سبحان الله اڃا وڏي آواز سان قرآن مذاق نه سمجهجانء خدا جو قسم کڻي ٿو چوان قرآن جا پتنگ پروانا جهنم ڏسندا ئي نه. ها ٻڌي ڇڏو ڇو ته قرآن پنهنجي پتنگن ۽ پروانن کي هلي رب جي جنت ۾ پڄائيندو. وڏي آواز سان ڀلا قرآن کان پڇي ڏيانو ته جنت ۾ ڪير ويندا وزير، امير، پئسن وارا، نواب؟ فرمائي ٿو ان المتقين. قرآن جا عاشق سبحان الله ته چئو. ان المتقين في جنات وعيون ادخلوها بسلام آمنين. قرآن ٿو چئي متقي جنت جي چشمن ۽ باغن جي حوالي هوندا، امن واري جاء جنت ۾ داخل ٿيندا، ڪير؟ متقي، چئو ته قرآن سچو آ، وڏي آواز سان قرآن ٿو چئي متقي ويندا جنت ۾، هاڻي اها ڪيئن خبر پئي ته متقي ڪهڙا آهن؟ هينئر ته متقي به پاڻ کي متقي ٿو سڏائي، قرآن کان پڇي ڏيانو ته متقي ڪهڙا؟ جي وٽ بنگلا، چئو نه. جي وٽ باغ، چئو نه ڳالهايو مون سان. جي وٽ زمينون هن، جي وٽ لک ڪروڙ، اوچا محل، اوچا دڪان، اهي متقي هن. فرمائي ٿو، الذين يؤمنون بالغيب. عاشق قرآن جا سبحان الله وڏي آواز. قرآن جا الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. اڃا وڏي آواز سان. الله جو قرآن ٿو چئي، ٽي نشانيون المتقين جون، هڪ اڻ ڏٺي الله تي ايمان، ٻيو نماز جي پابندي، ٽيون قرآن نشاني ٿو ڏسي، الله جي رستي ۾ خيرات. او منهنجا سهڻا، او منهنجا دلبر علي، جنهن ۾ ٽي نشانيون لڀن، مرد هجن يا عورتون، امير هجن يا غريب، ڀورا هجن يا ڪارا، اهي متقي آهن ۽ متقين جي مان الله، متقين لاء مان الله وٽ جنت آ. سچو سبحان الله. هي نهاريو مڙئي اڻ ڏٺي رب تي ايمان. اوهان ائين اسان رب ڏٺو آ؟ چيو ناهي ڏٺو، پر اسان جو عقيدو ايمان آ، اسان جو رب اڪيلو آ. اسان نه ٿا ڏسون، پاڻ ڏسي ٿو. اسان جي چرپر تي، اسان جي حال تي هن جي نظر آ. هوائون ٿيون هلن خدا جي امر سان. رات مان ڏينهن ٿو ٿئي خدا جي امر سان. ڏينهن مان رات پئي ٿئي خدا جي امر سان. سج جو گولو ٿو ٻري جهان روشن ٿئي خدا جي امر سان. رات جي ڪاري چادر ٿي ويڙهجي جو خدا جي امر سان. ڪڏهن صبح جو منظر، ڪڏهن شام جو منظر هر ويهار اها قدرت ڪنهن جي؟ وڏي آواز سان. قل اللهم مالڪ الملڪ. سبحان الله جو حال ئي ڪونهي. وڏي آواز سان. قرآن ۾ قل اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي ڪل شيء قدير. ڪنهن جي آهي شيء تي قدرت؟ ڪير آهي مالڪ ملڪ جو؟ اڌ چيو الله آهي. هي نهار مون ڏي. هڪڙو امير ماڻهو هو. هي نهار مون ڏي. اها آيت ويٺو پڙهي قرآن جي. آيت قرآن جي پڙهندي چي رب سائين قرآن ۾ چيو آ منهنجي ايڏي قدرت آ جي گهڙي کن ۾ امير کي فقير ڪيان فقير کي امير ڪيان. مرضي جو مالڪ آ. چي مان وٽ دنيا دولت ايڏي آ، حويليون، سون زمين، جو پيڙهيون کائين ته به نه کٽجي، گهڙي کن ۾ الله مون کي فقير ڪيڪندو. اها سوچ ويٺي ڪئي، اچانڪ هي جو نظر ڪري ته باغ جي مٿين شاخ تي ٽاري تي پکي ويٺو آ. بندوق پئي هجيس گڏ، ٺڪا ٿو هيئن پکي کي فائر ڪرائي. اهڙي سوچ به نه ڪندا ڪريو، ڇو ته رب ڪري سگهي ٿو. سئي جي پاکڙي مان رب سڄي ڪائنات کي ٽپائي ته ٽپائي سگهي ٿو. چيو بلند آواز سان، ان جي وڏي طاقت آهي. هيڏي آر پکي اڏي ويو، اها گولي جيڪا امير پکي کي ٿي هنئي، اها سامهون بادشاهه جي محلات وڃي محلات جي دري کي لڳي، ٺڪاء تي راڻي ڪري پئي. ٻانهيون آيون. بادشاهه سامهون محلات کان گولي هلي آ، راڻي آهي، الائي ته دم پرواز ٿي. حڪيم به آيا، گهڻئي حيلا ڪيون، راڻي اٿي نه پئي. بادشاهه چيو، جلدي ڪيو جيئن گولي اها آئي آ، ان کي آڻي منهنجي عدالت ۾ حاضر ڪيوس. آيو دربار ۾، بادشاهه چيو، سڄي ملڪيت ضبط، منهنجي نياڻي، منهنجي راڻي جو قاتل آ، سوري هينئر ئي سوري چاڙهيوس. راڻي جو جنازو به نڪري ته راڻي جي قاتل جو جنازو به نڪري. آيو سوريء تي اکين مان پاڻي وهي آيو سو. آء منهنجا الله! مان ته رڳو سوچ ڪئي هئي، تو ته ڪري ڏيکاريو. سڄي ملڪيت وئي رهندو سرندو وڃي. اي منهنجا رب! تو چيو آ وري گهڙي گهڙي ۾. فقير کي مير ڪيان، اهو به قدرت جو ڪرشمو ڏيکار. جلاد سوري ڏيڻ وارو ته هوڏي ٻانهي ڊڪندي آئي، راجا مظلوم کي بيگناهه کي ڦاسي نه ڏجانء، هاڻي راڻي هوش ۾ آئي ٿي. اوڏي مهل بادشاهه چيو، جي راڻي هوش ۾ نه اچي ها ته ملڪيت به سڄي ختم، سر سوري تي هجي ها، پر هاڻي ملڪيت به واپس ٿئي، سر جي به معافي ٿئي. اهو ڪير آ؟ وڏي قدرت ڏيکارڻ وارو عزير نبيء کي سئو سال هڪڙي ننڊ ۾ سمهاري وري انهي عمر ۾ اٿاريس مرضي جو مالڪ. اصحاب ڪهف کي قرآن جي 309 ورهيه غار جي اندر سمهاري وري انهي عمر ۾ 309 ورهين کان پوء وري انهي عمر ۾ جوانن کي اٿاري ته مرضي جو مالڪ. اڃا وڏي آواز سان. اها ڪنهن جي قدرت؟ اها ڪنهن جي طاقت؟ اڻ ڏٺي رب تي ايمان آڻ ۽ رب کي اڪيلو ڪر به وڃ ۽ ٻڌ، رب کان ڊڄندو به رهه. الله جو خوف به هجي. اڄ ماڻهن جو خوف اهو آ، وڌي نواب کان ڊڄڻ، سردار کان رئيس کان. اڄ الله جو خوف ماڻهن مان گهٽجي چڪو آ، تنهن لاء ته ماڻهو گناهن جي ڪمن تي لهي پيا آهن. خوف ڪنهن جو؟ چئو وڏي آواز سان. ولمن خاف. مقام ربه جنتان. السماوات قلبا. قرآن ۾ فرمائين جيڪي مان رب جي آڏو بيهڻ کان ڊنا، مري مان رب وٽ ايندا، انهن کي بدلي ۾ ٻه باغ ملندا ۽ جنتون ملنديون. اڄ ته خدا جي خوف تي به اهڙو واقعو ٻڌايائين جو دل ٺري پئي. اڃا وڏي آواز سان سبحان الله چئي ٿو مان بريڪ هڻان اڌ منٽ جو سبحان الله. اهڙي حال مون ڏي سلطان محمود غزنوي چيو رحمت الله عليه. وڏي آواز سان چيو رحمت الله عليه. سلطان محمود غزنوي صبح جو ٽيم آ، حضرت محمود غزنوي رحمت الله عليه جي درٻار ڀري پئي آ، صبح جو وقت هو. مائي آئي، سلطان محمود غزنوي جي درٻار جي دروازي تي بيهي مائيء درد مان دانهن ڪئي، او غزنوي الله ڏاڍو ٿي قيامت جو ڏينهن ٿيندو، اي غزنوي منهنجو ٿوندو تنهنجي گريبان هوندي. وزيرن کي ڪاوڙ آئي، اٿيا وزير، مائيء درٻار جي بي حرمتي ڪئي آ، بادشاهه جي درٻار ۾ ائين ڳالهائبو آ؟ بهڻي مان غزنوي خوف خدا رکڻ وارو هو، وزيرن کي چيائين ويهي رهو، سڀ ويٺا، محمود غزنوي رحمة الله عليه پاڻ تخت تان لهي آيو، جتي نه پيرن ۾ پاتل، امان! مان تنهنجو ڪهڙو قصور ڪيو آ، جو چوين ٿي ته قيامت جو ڏينهن ٿيندو، منهنجو هٿ هوندو، تنهنجي گريبان هوندي. امان! مان تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آ؟ اها مائي دانهن ڪري ٿي چئي محمود غزنوي کي، سي رات جو ٽيم ٿيندو آ، اسان جي گهر ۾ هڪڙو چور داخل ٿيندو آ، اهو اسان جي لٽي ڪپڙي جي چوري نٿو ڪري، اسان جي عزت جي چوري ٿو ڪري، اسان جي عزتن تي کاٽ ٿو هڻي. الله جو نالو ڏنم، پوتي مٿي تان لاهي پيرن تي رکيم، منهنجي پوتي کي ٿڏي لت هڻي ٿو چئي، پري ٿي مون کان، تون مون کي سڃاڻين ٿي ته مان ڪير هان؟ مان محمود غزنوي جو ڀاڻيجو هان. غزنوي تنهنجو خون، تنهنجا آنڊا. تنهنجو رت اسان غريبن جي عزتن جي الله لتاڙي. محمود حڪومت تنهنجي آ، قيامت جو ڏينهن ٿيندو، منهنجو هٿ هوندو تنهنجي غريبان هوندي. حضرت سلطان محمود غزنويء کان دانهن نڪري وئي. امان چوين ڇا ڀئي منهنجو ڀاڻيجو، منهنجو خون، غزنوي خاندان. اهڙو ته نٿو ٿي سگهي، پر هاڻي تون واپس وڃ. هاڻي جڏهن به اهو چور تنهنجي گهر ۾ داخل ٿئي، مان رات ڏينهن تنهنجي انتظار ۾ هوندس، ان ٽيم تي مون کي اطلاع ڪجانء. ٽي راتيون گذري ويون. گهڻيون؟ ٽي راتيون. چوٿين رات آئي، جڏهن اهو چور ظالم عورت جي گهر جي اندر داخل ٿيو. مائي لڪندي ڇپندي رات جي وڳڙي ۾ وڃي محمود غزنوي جي محلات جي. در تي به وڏي آواز اچي، غزنوي! الله ڏاڍو ٿئي. اڙي واه محمود غزنوي اڌ رات جي ٽيم تي جتي پيرن ۾ نه پاتئين، تلوار هٿ ۾ کڻي آيو. چي مان ماڳ ئي انتظار ۾ هوم. آيو آ؟ چيسين آيو آ. چي تون جلدي هل، گهر ۾ ڏيئو ته نٿو ٻري؟ چيسين ها، فانوس ٿو ٻري، ڏيئو ٿو ٻري. چي جلدي هلي تون ڏيئو وساء، مان به تنهنجي پويان پهتس ئي پهتس. مائي آئي گهر، ڏيئو وسائي. سردار محمود غزنوي جيئن جو اندر آيو، هيء چور جي ڪري بان کان وٺي تلوار جو ڌڪ هڻي ته سرهي لاهي ڇڏينس. سمجهو سبحان الله. چي امان جلدي ڪر هاڻي ڏيئو ٻار. مائيء ڏيئو ٻاريو. چي هاڻ مون کي پاڻي پيار. هڪڙو پيالو، ٻيو پيالو، ٽيون پيالو، چوٿون پيالو پاڻي پي. چي هاڻي منڍي کڻي ڌڙ سان ملاء. جڏهن مائيء منڍي ڌڙ سان ملائي، ٻيا ماڻهو به پاڙي وارا گڏ ٿيا. هيء لاش تي نظر ڪري ٿو چي، مٿي نهاري چئي ٿو، الحمدلله. وڏي آواز سان چيو سبحان الله. ڇا جي؟ الحمدلله. توهان به چيو الحمدلله. اها به سهڻي تسبيح اٿو رات ڏينهن پڙهندا ڪريو رب وڌائيندو. سڀ ته چيو سبحان الله. تڏهن ماڻهن چيو، غزنوي ٽئي ڳالهيون تنهنجي سمجهه ۾ نه آيون، هڪ توهان ڏيئو ڇو وسرايو ۽ ٻئي نمبر ۾ اوهان پاڻي ايترو ڇو پيتو ۽ ٽئين نمبر ۾ لاش تي نظر ڪري الحمدلله ڇا جي ڪري چيو؟ ته محمود غزنوي ٿو چئي. الله جو قسم کڻي ٿو چوان، اهو ان جي ڪري اسرايم. هن ڀيڻ چيو، ڇو ته جڏهن محمود جو ڀاڻيجو آهيان، اهڙي ظالم کي مان محمود ڏسڻ به پسند نه ٿي ڪيو. وڏي آواز سان چئو سبحان الله وڏي آواز سان. ٻئي نمبر ۾ ان جي ڪري پاڻي پيتم. الله جو قسم کڻي ٿو چوان جنهن ڏينهن کان هن الله جي ٻانهيء مان کي دانهن ڏني هئي، محمود جو الله شاهد آ، ان ڏينهن کان ٽي راتيون گذري چڪيون آهن، مان پاڻيء جو ڍڪ ئي نه پيتو. سمجهو سبحان الله. الحمدلله ان جي ڪري چيم جو مان لاش تي نظر ڪئي آ، ان لا ٿو چوان الحمدلله. او منهنجي امان ڪوڙ هڻندو هو، هي وڏو مڪريل هو، هي منهنجو ڀاڻيجو ئي ڪونهي، هن کي سڃاڻ ئي نه. الله جو شڪر ٿو ڪيان جو رب غزنوي خاندان جي لڄ رکي آ. سڀ چئو سبحان الله. ڪنهن جو خوف هجي؟ چئو وڏي آواز سان، چئو الله جو خوف هجي، رب جي خوف ۾ زندگي گذاريو. هي نهاريو مون ڏي، الله جو خوف رکو. جيڪي رمضان جو هڪڙو روزو به نصيب نه ٿيو آ، پڇاڙي ته رکو. خدا جو خوف رکو، پڇاڙي ته رکو. سڀاڻي اڃا مغرب تائين رمضان اٿئي زندگيء ۾. سڀاڻي ته قرآن جي تلاوت ڪر، سڀاڻي ته توبه استغفار جي تسبيح پڙهو، سڀاڻي ته دعائي دعا گهرو، هي نهاريو مون ڏي، سڀاڻي ته ڪو خير خيرات ڪر، الله جو واسطو اٿو خدا جو خوف رکو ۽ الله جو خوف سمورن عملن جو بنياد اٿو. الله جو خوف رکندؤ يا نه رکندؤ؟ اڃا وڏي آواز سان چئو، هر معاملي ۾ الله جو خوف، ابي امان جي معاملي ۾ به رب جو خوف رکو. پنهنجي پيء کي به ڏک نه ڏيو، پنهنجي امان کي به نه ڏک ڏيو، پاڙي وارن سان به ڀلا هلو، علماء جي گلا به نه ڪيو، الله جو واسطو اٿو، گلا ڪنهن جي به نه ڪندا ڪريو، ڇو ته گلا زنا کان وڌيڪ بڇڙو گناهه اٿو. ٻڌي ڇڏيو، گلا جو گناهه ايسين معاف ناهي ٿيندو، جنهن جي گلا ڪئي ٿي، اول انهي کان معافي وٺ، جي اهو توکي معاف ڪري ته رب به توکي معاف ڪندو. ٻڌي ڇڏيو. اڄ گلا تي لهي پيا آهون، چورن ۽ زورن تي لهي پيا آهون. خدا جو واسطو اٿو، انهي دردناڪ ڏهاڙي ڏي به نهاريو، جنهن ڏهاڙي هي نهاري مون ڏي. ڪوئي رخ ايئن نه ٿيندو. عشق هوندي قرآن سان، عشق هوندي رسول سان، عشق هوندي رمضان سان روزي سان، خدا جو قسم قيامت جي ڏهاڙي عملن جي ڪري بچاء ٿيندي نه ته ڪير بچائي نه سگهندو. روزو رمضان جو به چوندو هو، اي منهنجا الله! مان رمضان جو روزو هان، هن جوان جي رڳو سخت گرميء تي نظر، هن سرديء تي نظر، اجارو هو، بخارو هو، رڳو وات سان کائڻ پيئڻ جو نالو روزو ڪونهي، زبان سان حفاظت ڪندو هو، ڪنن سان حفاظت ڪندو هو، هٿن سان حفاظت ڪندو هو، پيرن سان حفاظت ڪندو هو، اکين سان حفاظت ڪندو هو. اي منهنجا الله! مان رمضان جو روزو هان، يا مون کي رمضان مان ڪڍي ڇڏ يا منهنجي سفارش کي منظور ڪري ڇڏ. قرآن سفارش ڪري، رمضان جو روزو سفارش ڪري، چوندا مالن جا ٻيڙئي پار. اي رڱجي ويا، سڀ چئو سبحان الله. اي رڱجي ويا الله جا ٻانها ٻانهيون، جن جي قيامت جي ڏهاڙي قرآن به سفارش ڪري ۽ رمضان جو روزو به سفارش ڪري. اي ڏهاڙي مون ڏي. روزو ڪو مذاق ٿوري آ. خدا جو قسم کڻي ٿو چوان هن رمضان ۾ نه ڪيترن دوستن جون فونون آيون چي مولانا حڪيمن کان ڊاڪٽرن کان علاج شگر جو مرض چي مولانا بلڊ پريشر جي تڪليف پر روزن جي برڪت جي ڪري هڪڙي دوست فون ڪئي ته مونکي شگر ختم ٿي ويو آ هڪڙو ٻيو دوست فون ڪيو ته مونکي بلڊ پريشر جي تڪليف ختم ٿي وئي آ روزو شفا اٿو خدا جو قسم کڻي ٿو چوان. مبارڪ آ انهن کي جن رمضان جي چنڊ ڏسڻ کان ويندي هن مهل رمضان جي آخري راتين تائين رمضان سان نڀايو آ. صلات التراويح نماز، روزيدارن کي روزا کولائڻ، الله جي قرآن جي تلاوت، اوڙي پاڙي جي قرآن وارن جي سار لهڻ، مسڪين جي غريبن جي سار لهڻ، اهي ٻانها دنيا آخرت ۾ جو ڪامياب ٿي ويا. چيو وڏي آواز سان اهي ٻانها. دنيا آخرت ۾ چئو ڪامياب ٿي ويا. سخاوت به ڪندا ڪريو. واڙي واه منهنجا مرشد علي. علي جا ديوانا ٻئي هٿ کڻي چئو سبحان الله. اڃا بلند آواز. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. سبحان الله جو حال ڪونهي. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. جيڪي علي جا ديوانا ٻئي هٿ کڻي چئو سبحان الله. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. ادل اسان ڏي تون به علي آ. هيڏي به حيدر علي علي آ. وڏي آواز سان. اسان سان نفرت نه ڪر ڀلي آ. هيڏي به حيدر علي علي آ. ڪير علي منهنجي سائين جن جي بازو کي وٺي مديني ۾ اعلان ڪيو يا علي انت اخي في الدنيا والآخره پاڻ فرمايو اي علي تون مان عربي محمد ڪريم جو دنيا ۾ به ڀاء آخرت ۾ به ڀاء من ڪنت مولاه فعلي مولاه جنهن جو مان محمد اڳواڻ هان علي منهنجو رهبر ۽ اڳواڻ آ. منهنجي سائين فرمايو علي توسان محبت مومن رکندو علي توسان بغض منافق رکندو انا مدينة العلم وعلي بابها پاڻ فرمايو مان محمد عربي علم جو شهر هان علم جي شهر جو در منهنجو علي آ. اڃا وڏي آواز سان. اسان علي جا غلام آهيون. اسان علي جا به غلام اسان ولي جا به غلام. هيء هن نهاريو معنيٰ اسان به واعظ ڪري ڪري ڏاڙهي ڏاڙهي ڪري ڇڏي. اسان جي بزرگن واعظ ڪري ڪري اڇي ڏاڙهي ڪري ڇڏي پر خلق جو اهو ئي ڳن ڪهاڙيء ۾. اهو ئي ڳن ڪهاڙي ۾ ويهن اوطاق تي ويهن هوٽل تي. ابا رات واعظ تي ڪونه آئين اسان جي پاڙي ۾ واعظ هو. ادا ملان گهرايا آهي پوء تنهنجي مرضي ته ڳائڻ آهي ته گهرائين مسجد ۾. عالم ايندا، عالم سينگار هن مسجد جو ۽ مسجدون سينگار هن عالمن جو. قرآن وارا ايندا الله جي بيت ۾ الله جي گهر ۾. ادا مان ان لاء نه آيس جو اهي مولوي عليء کي نه ٿا مڃن، امامن کي نه ٿا مڃن. خدا جي گهر ۾ باوضو هان، قرآن هجي شاهديء خاطر مٿي تي رکان. اسان عليء جا غلام، اسان امامن جا غلام، اسان ڪل ولين جا به غلام. صدقي وڃان سهڻا علي تو نام حيدر جي مٿان. اهو شعر مان پنهنجي شاعري پيو ٻڌايان پر سبحان الله چوندي ته پوء ٻڌائيندومانس. وڏي آ ڪل بابو سبحان الله ڪل خوشين سبحان الله ڪل آکو سبحان الله ڪل کڻي سبحان الله. صدقي وڃان سهڻا علي تو نام حيدر جي مٿان ڪهڙا لکي ڪهڙا لکان ڪهڙا لکي ڪهڙا لکان تو شان حيدر جي مٿان صدقي وڃان سهڻا علي تو نام حيدر جي مٿان. علم جو مها شهر، علم جو مها شهر ۽ باب ان جو آ علي. علم جو مها شهر ۽ باب ان جو آ علي. گهور ٿيا نبري انهي فرمان حيدر جي مٿان. سبحان الله ته چئو وڏي آواز سان اڃا بلند آواز سان. صدقي وڃان سهڻا علي تو نام حيدر جي مٿان. ياسين چلا ٿو چوي مرشدن جو سهڻو علي. ياسين چلا ٿو چوي مرشدن جو سهڻو علي. مان سنگت ساري جماعت قربان حيدر جي مٿان. صدقي. وڃان سهڻا علي ته نام حيدر جي مٿان. هٿ کڻي چئو سبحان الله. چئو اسان علي جا غلام هون. وڏي آواز سان. اسان علي جا نوڪر هون. وڏي آواز سان. پر ڪير علي؟ ڏاڙهي وارو علي، پٽڪي وارو علي، ڪنڌارو علي، مرد علي، منهنجو دلبر علي، اي منهنجا سهڻا علي قربان وڃان حيدر جي شان تان، هي اسان جو عقيدو ايمان اٿئي، هيء امت ساري غلام آهي، حيدر منهنجو امام آهي. اڃا وڏي آواز سان. هيء امت ساري غلام آهي، حيدر منهنجو امام آهي. هي منهنجو عقيدو ايمان اٿئي، جنهن جو اهل بيتن سان پيار نه آ، تنهن جي ڪلمي تي اعتبار نه آ. اسين حيدر جا، علي حيدر جا، اسين حيدر جا حبدار آهيون، ڪندا آل نبي سان پيار آهيون. وڏي آواز سان. ڪير علي رجب جي مهيني ۾ جي علي جي ولادت، ايڪيهين رمضان تي علي جي شهادت. ڪير علي؟ او منهنجو سهڻو علي. منهنجي سائين فرمايو اقضاهم علي، اوهان ۾ فيصلي ڪرڻ وارو ڄڻو آهي ته منهنجو علي آ. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. هٿ کڻي ته چئو سبحان الله. هيڏي آيو مڙي. منهنجي سڄي جماعت جمعيت علماء اسلام اسان علي جا نوڪر آهيون. اسان صحابي محمد جا به ديوانا آهيون. جيڪي صحابه جا غلام ٻئي هٿ کڻي چئو سبحان الله. صحابه تي به هڪڙو شعر لکيو اٿم پر سبحان الله چئو ته ڏسيان. اڃا وڏي آواز سان. صحابه تي به پنهنجي شاعري ٿو ٻڌايان وڃ انشاء الله دل ٺري پوندو. ابوبڪر عمر. ڏاڍي. ابوبڪر عمر عثمان علي ابوبڪر عمر عثمان علي او چارئي دلبر جا دوست دلي. ابوبڪر عمر. وڏي آواز سان. عثمان علي ابوبڪر عمر عثمان علي او چارئي دلبر جا دوست دلي ابوبڪر عمر. سبحان الله چئي ٻڌاء. جنهن جي در تي ڪيو اچي سهڻي سڏ. وڏي آواز سان. ابوبڪر هليو سردار سان گڏ. من مهڪي پيو ڏسي سهڻو سڄڻ. من مهڪي پيو ڏسي سهڻو سڄڻ. پائي ڀاڪر دلبر ساڻ ملي. بابا جو حال ناهي. منهنجي عمر مراد ٿي سهڻا رب. منهنجي سائينء جا جڏهن چريا لب. آمين ڪئي هئي صحابه سڀ. دار ارقم جي آيو عمر هلي. ڏاڍي جو سبحان الله. اڃا بلند آواز سان. عثمان ڀلو آ سخاوت ۾. جنهن جون راتيون ڏينهن عبادت ۾. حيادار غني هو شرافت ۾. هن دشمن تن جو پاڻ جلي. علي شير خدا ۽ ڪرم الله. چئي پاڪ رسول حبيب الله. جنهن جو ڄمڻ ٿيو. گهر بيت الله اٿئي ڪل ولي سردار علي. چيو اسان عليء جا نوڪر آهيون. اڃا بلند آواز. چيو اسان عليء جا نوڪر آهيون. ڪير علي؟ علي جي زماني جا ماڻهو ٿا چون، اسان جڏهن به عليء سان ملڻ ويندا هئاسين، علي مسجد ۾ ملندو هو. ڪڏهن رڪوع ۾ هوندو هو، ڪڏهن سجدي ۾ هوندو هو، ڪڏهن علي قيام ۾ هوندو هو. علي ڪڏهن ڪڏهن روزو نه رکندو هو، نه ته اڪثر علي روزي ۾ رهندو هو. روزي وارو علي، فاتح خيبر علي، شير ببر علي، خدا جو قسم کڻي ٿو چوان، سوا لک صحابه جي سونهن سينگار منهنجو سهڻو علي هو. ۽ علي اسان جو مرشد آ، علي اسان جو امام آ، اختلاف جو وقت ڪونهي، هيڏي هلي مون ڏي، اختلاف ڪري نبي سائين جي امت کي ۾ بگوڙ وڌو پيو وڃي، هي متحد ٿيڻ جو وقت آ بابا، اسان علي جا به غلام، اسان ولي جا به غلام. ڀٽائي ٿو چئي، ڀلا تن جا ڀاڳ جيڪي ڪمائي ويا ڪالهه، هيرا موتي انهن وٽ هيا هزارين لال، ونڊي ورهائي پاڻ ۾ ويا جوڳيئڙا جال، لا خوف عليهم ولا هم يحزنون انهن سندا احوال، گذري ويا تن سال.